Salam alaikum. Donc, demain, l'univers plus, première année collège, la leçon 6. Dans la leçon, في deux vidéos. D'abord, نديرو les exercices باش نفهمو أكثر. في هاد لا فيديو غنركز على كيفاش نديرو كيفاش نفرقو بين ان سيغمون، une droite, une demi-droite، هادشي كله كيفاش نخدمو باش بلا فيغور نطلقا نخرجو من لا فيغور. هادشي اللي بغينا نديرو في لا باج 84. إذا غنبدا بليكزارسيس 1. Reproduis 3 fois le dessin suivant. إذا غنديروه 3 fois. شوفوا معايا مزيان ما عليكم علاش غنديروه 3 fois. إذا غنديروه المرة الأولى ندير une droite. La deuxième غنديرو une droite. Et donc 3 fois. هذه 3 fois إذا عندنا N P Q. N P, Q, ce sont des points alignés. Ils appartiennent à la même droite. N, P, Q, N, P, Q. إذا ماشي الهدف أننا نعاود نرسمو الشكل، ولكن الهدف هو les questions. B, sur le premier dessin, colorer la demi-droite NP. إذا هذا دابا c'est une droite. فيه بزاف ديال الأمور، فيه ان سيغمون NP، فيه une droite NP، فيه la demi-droite يعني اشنو طالبين مني؟ لا دومي دغوات ان بي. قبل ما نرسم لا دومي دغوات ان بي انا عندي بارونتيز. لا دومي دغوات كيكون كروشي ليميتي من واحد الجهه و ليميتي من جهه اخرى، محدود من جهه وغير محدود من جهه ثانيه. ماشي حنا اللي كنختاروا الجهه اللي كيكون محدوده، ولا هنا عندنا الكروشي يعني محدود من جهه ان، يعني من جهه ان محدود. ها هو بي ما محدودش. إذا غادي ندير لا دومي دغوات غتهزو لا غايب وغتبقاو غادي. إذا ما محدودش كنرسمو بلا غايب لا دومي دغوات ان بي. سي لو سيغمون ان كيو. لو سيغمون ان كيو. إذا لو سيغمون كيكونوا لي كروشي ليميتي، إذا هو محدود من كلا الطرفين. ان كيو إذا من ان حتى الكيو. هذا هو لو سيغمون ان كيو. إذا كندير ديما لون مغاير باش يبان لينا شنو كنقصدو بلو سيغمون وما يبانش لينا لا ضغط. لا تخوازيام لو تخوازيام ديسان قال لك كولوري لا دومي دغوات كيو بي. لا دومي دغوات كيو بي. دونك عاوتاني ليميتي دو كيو et élimité de P. يعني محدود من Q. ها Q وغير محدود من P. غير محدود منها. إذا لا دومي دغوات هو هذا. غنبدا من Q وغنبقى غادي élimité يعني ما محدودش. هذا حتى هو فت هادو يعني غير محدود. هذا هو ليكزارسيس 1. غنمشي ليكزارسيس 2. دونك ليكزارسيس 2 قالوا لينا observe la figure ci-dessous. إذا عندنا واحد لا فيغور تما l'exercice 2. واحد لا فيغور غادي نعاود نديرها une droite. عندنا واحد لا droite وعندنا واحد l'autre une autre droite. هكا pardon. دونك غادي ندير دوك لي بوان اللي عندي تما. ا كاين هنا ا، هنا بي، هنا سي، ان اي ام. La question, les points M à N sont alignés, c'est-à-dire sont sur une même droite. La question, la question. La question observe la figure ci-dessous et indique pour chaque affirmation si elle est vraie ou fausse. L'affirmation A. Les points M, A, N. M, A, N sont alignés, c'est-à-dire sont sur une même droite. C'est juste. M, N, A qui est la même droite, les rois à la droite. Donc ils sont alignés sur une même droite. Donc l'affirmation A est vraie. L'affirmation B.
A est le point d'intersection des droites MN et BC. Le point d'intersection, يعني نقطة التقاطع ديال لي droites BC. فين هو droite BC؟ هو اللي لازم نديرو سي هنا. MN هو هذا. واش كيتلاقاو في البوان A؟ Oui, donc l'affirmation est juste. Donc c'est vrai. L'affirmation c'est B est un point de segment AC. Le segment, نشوف بعدا le segment AC فين هو اللي كاين بين A و C. هو le segment AC. هذا هو le segment AC. واش لو بوين B كاين في هذا لو سيغمون؟ لا، كاين اللي يقول لك كاين كاين في لا ميم دوغوات ولكن ما كاينش في لو سيغمون AC. اللي كاين في لو سيغمون AC هو اللي كاين من هنا من C حتى لها. إذا B هاد لافيرماسيون إي فوس، يعني هذه خطأ. L'affirmation D. M est un point de la demi-droite NA. شنو هو la demi-droite؟ NA. هذا هو la demi-droite. نشوف بعدا شنو هو la demi-droite NA في لا فيغور. محدود من A من N وغير محدود من A. إذا هو هذا la demi-droite. وكنبقى غادي إليمينتي. واش لو بوين M كاين في هاد la demi-droite؟ La réponse est non. حيت M هي فين كاينه. Ou la demi-droite A ou fin غادي. إذا les deux dernières affirmations est fausse. يعني C ou M هما les غلطين. غنمشي l'exercice 3. Donc هذه هي la figure ديال l'exercice 3. La question, donc observe la figure ci-dessus. Donc غنشوفوا la figure وغنختاروا من دوك les réponses اللي عطاونا. إذا عطاونا la demi-droite RM نكتبهم هما الأولين هنايا. La demi-droite RM, donc R est métier de R, limité de R, et R est métier de M. Attends là, la droite TE. Alors, vous avez mis en réponse. Tu fais là, une de parenthèse, c'est la droite. Là, la demi-droite. On a le segment MN. Le segment qu'on fait, il est croché, il est limité. Et là, on a trois réponses. On a trois phrases. Donc la phrase A. Le point Q appartient. Le point Q appartient. Il A. Q appartient. On dirait le symbole de appartient. How can you la demi-droite RM. RM. How? Il est a fait. La droite TU. La droite TU. يعني فين كاينه TU هذا كامل illimité. واش كاينه كيو في هاد لا droite كاينه هاهي. اذا كاينه في لا droite تي. دونك كيو appartient à la droite تي. اذا هذا حيدو. La phrase B. Le point N n'appartient pas. Donc B. Le point N n'appartient pas. اذا واش N اذا n'appartient pas ماشي appartient. N كاين عندنا RM لا دومي دغوات RM. اذا ما كاينش في لا دومي دغوات RM حيت لا دومي دغوات فين هو RM هو هذا. واش كاينه N هنايا؟ ما كاينش N ها فين كاينه. اذا N n'appartient pas à la demi droite RM. La phrase C. Le point S appartient. C, S appartenant. Donc, elle appartient. يعني شوف لي بقينا MN. نمشيو نتأكدوا في لا فيغور. Le point S هو S. Le segment MN. Le segment MN هو من M حتى ل N. إذا هذا كامل le segment MN. S كاينه في هذا le segment. Donc S appartient au segment MN. Donc, كما يتعلق بلا question 1. La question 2. Complète les consignes suivantes par les mots ou les symboles qui conviennent. Les mots, la droite, le segment, la demi-droite. Les symboles, appartient, n'appartient pas, perpendiculaire, parallèle. نشوفوا. قال لك trace. قالوا لينا شنو؟ ما كتبوش لينا شنو غنكتبو. نفس الدور ديالنا. إذا trace
عطاونا لي بوان وقالوا لنا ا بي وداروا ليه لي بارونتيز. اش كنسميو هذا؟ ا بي عنده لي بارونتيز كنقصدو به لا دروات. اذا هذا سي لا دروات. دونك تراس لا دروات ا بي. ليكسبريسيون بي تراس اشنو عطينا؟ عطينا سي دي هكا دايرين بارونتيز كروشي. اش كنعنيو هادي؟ لا demi droite. Donc la demi droite. La question C trace dans la E F les crochets. Les crochets كنقصدو le segment. إذا هادشي الهدف من هادشي كامل ما تسناش حتى يكتبوا لك لو سيغمون اون اف باش انت تعرفوا سي تان سيغمون ولا يكتبوا لك لا دروات عندنا لي بارونتيز لو سيغمون عنده لي كروشي ولا دومي دروات كيكون عندها لو سيغمون كروشي حيت لا دومي دروات كتكون محدوده من واحد الجهه وغير محدوده من جهه اخرى هي مع لو سيغمون ومع لا دروات. ليكسبريسيون دي تراس لا دومي دروات جي اش. اذا هنا عندنا l'expression D قالوا لنا لا دومي دروات تعطيونا جي اش هكا. واش غنخليو هكا؟ هذه كتقرا لا ديستونس. لا دومي دروات اذا غنديرو هنا ان كروشي وهنا اون بارونتيز. هذا هو لا دومي دروات جي اش. تراس لا دروات اي جي او. عطاونا اي جي لا دروات اذا غنديرو لي بارونتيز. اف قالوا لنا تراس لو سيغمون كال. K, L, le segment غنديرو لي كروشي. إذا هادشي هذا هو ليكزارسيس 3. غنمشي ليكزارسيس 4. هنا عندنا عطاونا واحد لا فيغور واحد الكوادريات قالوا لينا A B reproduit la figure ci-dessus et place les points E, G, K correspondant au tableau suivant. إذا ها لا فيغور قالوا لينا لي دروات. علاش ركزت بزاف في هاد لا فيديو على لي فيغور؟ انه هما اللي كينفعونا في لا جيومتري. راه اي اكزرسيس الا ما رسمتش لا فيغور مزيان ما كنقدرش نجاوب على لي كيسيون اللي كيجيو ابخي. اذا داكشي علاش خصني نفهم مزيان. دابا كاين اللي كتقول لي لي دروات ا بي اي سي دي. ها هما لا دروات ا بي ها لا دروات سي دي. قال لك سو كوب اون 150 اون اي. كيجي لا فيغور كيقول لك لا دروات ا بي. هذا راه سيغمون ماشي لا دروات حيت محدود من هنا ومحدود من هنا. ولكن راه فاش كيقول لي لا دروات هاد لا دروات ا بي هو لا دروات كي باس باغ ا اي بي. اذا غادي نطول هاد ا بي نطول هاد ا بي نزيد ليه هكا ونزيد ليه هنا. اذا ما كاين حتى مشكل. هذا سميتو لا دروات ا بي. الا بغيت نكتب ليه هكا ا بي بين قوسين كيما كندير نكتبها فوق منه لا دروات ا بي اي سي دي. دابا كي غتقول لي ا بي و سي دي واش كيتلاقاو؟ كيقول لك لا راه كنطول هذا والسي دي حتى هو لا دروات سي دي غنطول سي دي. هاهي نطولو هكا ونطولو هكا. ها هو لا دروات سي دي ها لا دروات ا بي. فين كيتلاقاو؟ كيتلاقاو في لو بوان اللي قالوا لنا نسميوه بي. اذا ا بي سي دي 150 اون اي. لي دروات ا دي اي بي سي. ا دي اي بي سي غنمشي عاوتاني. لا دروات ا دي هو لا دروات كي باس باغ ا اي دي. ها ا دي هذا هو لا دروات ا دي. دونك غنزيد نطول هنايا كاين لو بوان دي نطولو هكا. لا دروات دونك قالوا لي لا دروات ا دي اي لا دروات بي سي. لا دروات بي سي هو لا دروات كي باس باغ ا بي باغ بي اي سي. اذا غادي نزيد نطول هاد لا دروات بي سي. دونك لي دروات ا دي بي سي اللي كيتلاقاو في لو بوان جي لو بوان دانترسيكسيون دو ا بي اي بي سي. لا ميم شوز عاوتاني لي دروات ا سي اي بي دي. دونك
AC, voilà la droite qui passe par A et C, AC et BD. La droite AC, voilà la droite là, l'idée de A au C. Voilà le point C, la droite AD et la droite BD. Alors, كنطولوا هنا ونطولوا هنا. ما خصناش لو بوان يكون دايز كنكتب هنا بي، يعني كنقصد بها لو بوان. دونك il se coupe en point شنو مسمينها لو بوان d'intersection، سي لو بوان K. دونك هاد لي بوان هذا كيتلاقاو في لو بوان K. اذا مرة كتشوفوا إلا فهمت مزيان اشنو كنعني بلا دغوات، اشنو كنعني بلو سيغمون، اشنو كنعني بلا دومي دغوات، ما غيكونش عندي مشكل باش نرسم لا فيغور. غنمشي ليكزارسيس 5 et 6. دونك 5 و 6 بحال غندير غير واحد فيهم، ليكزارسيس 5. قال لك après avoir observé la figure ci-dessus، هي la figure اللي شفت هنا. Donc recopier et remplacer par les pointillés en utilisant donc les symboles. اش كاين appartient، on n'appartient pas. Donc appartient voilà, n'appartient pas voilà. Maintenant, la première expression M, donc M et le segment AC. Donc oui, le segment AC. AC, là le segment AC. Ouais, bien sûr. M شوف فين كاينه، واش كاينه في le segment AC? Non. Donc M n'appartient pas au segment AC. P et le segment AE. P et le segment AE. Le segment A. Et AL, pardon, ما كايناش كيف لا فيغور. AL, P فين كاين؟ إذا ما كايناش في le segment، donc P n'appartient pas au segment AL. C et le segment AM. C et le segment AM. Le segment AM هو من A ونبقى غادي حتى ل M. هذا هو le segment AM. واش C كاينه في le segment AM؟ Oui, donc C appartient au segment AM. إذا كان n'appartient pas كنضربو عليه appartient كنكتبوها هكا. P et le segment CM. P et le segment, pardon, et le segment CM. Le segment CM هو هذا شفت P فين كاينه، إذا n'appartient pas. P راه واضح n'appartient pas. A et la droite CM. A فين هو la droite CM؟ CM كاين اللي غايقول لك A n'appartient pas la droite. ما قالوش لي لو سيغمون سي ام، قالوا لي لا دروات سي ام هو اللي دايز من سي و ام وما محدودش لا من هنا ولا من هنا، اذا هو لا دروات سي ام كاملو ونبارالي. دونك ا كاينه في لا دروات سي ام، دونك ا appartient à la droite C. C et la demi-droite LC. إذا la demi-droite LC محدود من L في كاين كروشي، محدود من هنا وما محدودش من سي. اذا ها ال وكنبقى غادي ما محدودش غادي ما كيسالش واش كاينه سي كاين. دونك سي appartient à la demi-droite LC. L et la demi-droite CM. L et la demi-droite CM limitée de C et limitée de M. اذا محدود من سي وغير محدود من M. كنبقى غادي واش كاينه L كاينه. دونك L appartient à la demi-droite CM. A et la demi-droite ML. A, M, L. محدود من M وما محدودش من L، يعني هو هذا بقى غادي واش كاينه A؟ لا، دونك A n'appartient pas à la demi-droite ML. Et enfin, P et la demi-droite LM. إذا P مسكينة راه معزولة هنايا، ما كايناش كاع اصلا لا في لا دروات لا في لو سيغمون لا في لا دومي دروات. اذا ال ال هو هذا محدود من ال دونك غير محدود منها. اذا بي n'appartient pas à la demi droite ال. نتمنى انكم استفدتوا واستوعبتوا
وفهمتوا مزيان هادشي اللي درنا، ونتلاقاو في فيديو اخر ان شاء الله.